الرحمن الرحیم۔ محمد اکرم سومرو ایڈووکیٹ، میں ڈویژن پریزیڈنٹ پاکستان سرائیکی پارٹی بہاولپور۔ اساں اتھاں اڄ کٹھے تھئے ہیں ملتان وچ، وریݨا ہے بیرسٹر طاہر لنگاہ صاحب دا۔ اساں انہاں کوں خراج تحسین پیش کریندے ہیں کہ انہاں نے ساݙی سرائیکی قوم دی شناخت کیتی اور ساݙے کوں ہک شعور ݙتا۔ اساں اوں نظریے، اوں فلسفے کوں اڳاں ودھاݨ دے سلسلے چ کوشاں ہیں اور اساں اپݨے صوبہ سرائیکی دی حصول واسطے کوشش پئے کریندے ہیں اور انشاءاللہ تعالیٰ بہت جلد کامیاب تھیسوں۔ میں جام یاسر ایڈووکیٹ، ڈسٹرکٹ پریزیڈنٹ بہاولپور۔ اڄ اساں اپݨے قائد سئیں بیرسٹر تاج محمد خان لنگاہ کوں خراج تحسین پیش کریندے ہیں۔ اڄ انہاں دی 11ویں برسی ہے۔ بیرسٹر تاج محمد خان لنگاہ سرائیکی قومی ہیرو ہن۔ ایجھے لوگ کہیں قوم وچ صدیاں بعد پیدا تھیندے ہن۔ اساں انہاں کوں خراج تحسین پیش کریندے ہیں۔ شکریہ۔